شاباشي حتى خاله حتى خاله
Lock up the body! Lock up the body!
ترجمة
بيمار هذا شانيا يا ولدي ابعد يا Thank you.
گورا بلا بیگ ہے ایک ٹھکانے اڑیا والا سن جائی نا اے ودے بڑا اوے ٹھیک ہے بابا بس ٹھیک ہے ٹھیک کریں گے ਕਾਬਰਾ ਵਰਾ ਗਿਆ ਬੜੇ ਪਿਤਾ ਜੀ ਹੋਰ ਕਾਬਰੇ ਦੇ ਮਾਰ ਦੇ ਓਏ
I'm